Good morning, I'm teacher Soya Mahmoud for Genius Online School. Today, inshallah, we will start Unit 3, Prep 3. اليونت بتاعتنا اسمها My Community، مجتمعي. هناخد ايه؟ نص الكلمات، كلمات كتيرة اللهم بارك. عندنا كيف vocabulary community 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 يعني مجتمع. headings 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 يعني عناوين. survey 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 يعني دراسة استطلاعية. leisure activities leisure activities يعني أنشطة ترفيهية. sports okay عبد الله. sports activities sports activities يعني أنشطة رياضية. local facilities local facilities يعني مرافق محلية. local facilities equal opportunities equal opportunities يعني فرص متكافئة. equal opportunities فرص متكافئة. education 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 التعليم. heroes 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 يعني أبطال. public services public services يعني خدمات عامة. encourage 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 يعني نشجع. neighborhood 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 يعني حي اللي هو الحي السكني يعني يا جماعة. community events community events community events يعني الأحداث المجتمعية. disappointed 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 يعني محبط أو خائب الأمل. initiative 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 يعني مبادرة. rural rural areas rural areas يعني مناطق ريفية. rural areas نرفع ايدينا كلنا عشان نمشي بالدور. كلنا نرفع ايدينا، اتفضلي يا ندى. Okay, community. Excellent. محمد خالد Headings. الباقي يرفع ايده. جنى عبد الله محمد ارفعوا ايديه. Survey. Excellent. آية أنا مش أنا دي، طب ما ليه رفعني دي؟ عشان نمشي بدور رفع الإيد. قولي تاني يا آية. leisure activities. Yes. Excellent. محمد سامي. sports activities. Well done عبد الله. local facilities. فسلة تايم local facilities. اكسلنت يا عبد الله. ندى equal over ستنطق ايه مس اكوال ايه opportunities opportunities اكوال opportunities yes excellent. محمد خالد education well done. جنى ايه هو هيرو yes well done. محمد سامي public service. أنا بس اللي بعد جنى
لا، ما انت لما خرجتي نزلتي بقى لتحت رافع ايد. public service. يس، اكسنت عبد الله. encourage. encourage. neighborhood. قولها تاني. اوكي، encourage. well done. ايه، اكسلنت، تمام. ندى، مش انا اتلخبطت وقلت مكان ايه. انا افتكر ايه اللي قالت. طيب ايه، community events. yes well done. محمد خالد، disappointed. برافو. جنى، initiative. قوليها، initiative. initiative. ماشي، لا yes it. ايه، معلش، عايزة تقوليها تاني. initiative. قوليها. مش عارف. initiative. التي اي هنا بتنطق شيء، التي اي بتنطق شيء، فايه initiative. يس، برافو عليك. محمد، سامي، rural area. برافو. عبد الله، نمبر 1. ماشي. The dedicated life is for people who decent believe. life. The decent life is for the people who believe in God. The decent ايه، يعني ايه بقى؟ بص، هي دي اسمها مبادرة الحياة الكريمة. فين كلمة مبادرة؟ كلمة مبادرة، استنى اشوف ايه. invitation. انيشي، بص، التي اي بتنطق شيء. انيشيتيف، initiative. مش انيفيتيف. انيشيتيف. initiative. تمام. يس، اكسلنت. يبقى ده decent life initiative، يعني مبادرة الحياة الكريمة. decent life يعني الحياة الكريمة. اوكي، نمبر 2 يا يويو. It is important for us to get a good education. Education. Yes, excellent. ندى، I have a lot of friends in my neighborhood. neighborhood. Yes, well done. محمد خالد، يكون education. Miss, هتكون education. No. We No. need wonderful booster to Not education. مش education يا محمد. encourage. Encourage. Yes, excellent. Okay, بعدين عندنا lesson 1. Community projects. Community projects. Community projects يعني مشاريع مجتمعية. Local shops. Local shops. Local shops يعني أسواق محلية. Street light. Street light. Street light يعني مصباح الشارع. Meeting. Meeting. Meeting يعني اجتماع أو لقاء. Elderly. elderly elderly يعني متقدم في السن. disabled people disabled people disabled people يعني الأشخاص ذوي الإعاقات أو ذوي الهمم. pavement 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 يعني رصيف شارع. young people young people يعني الشباب. driving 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 يعني القيادة.
works of art، works of art يعني أعمال فنية. transport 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 نقل أو المواصلات. deliver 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 يعني يوصل أو يسلم. أوكي جنى، community project. yes excellent. محمد سامي، local shops. well done. عبد الله، ايوه احنا فين بقى؟ disabled people. no انا سمعت صوت محمد سامي ولا صوته ما كانش واضح. اوكي. دلوقتي كلمة مصباح الشارع. مصباح الشارع. ستريت لايت. yes excellent. ايه ميتو. برافو ندى. الديرلي. elderly yes excellent. عمد خالد، Disabled people. برافو يا محمد. جنى، يا جنى pavement yes excellent. محمد سامي، Young people. young people برافو. عبد الله، ايوه مش درايفنج. driving برافو. ايه works of art برافو يا ايه. ندى، ترانسبورت. excellent. محمد خالد، جنيفر. yes well done. اوكي بعدين عندنا listen to healthcare. healthcare healthcare يعني الرعاية الصحية. decent life decent life decent life يعني حياة كريمة. job opportunities job opportunities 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 يبقى job opportunities يعني فرص عمل. surprise surprise يعني يدهش أو يفاجئ أو مفاجأة، يعني عادي تنفع verb وتنفع noun. object object يعني شيء. تأثير تأثير يعني effect. أوكي جنى، هيلسكي. excellent. محمد سامي، decent life. excellent. عبد الله، عبد الله، عبد نعم الله سامعنا؟ يا موجودة. احنا في فرصة عمل. السؤال job opportunities. ايه؟ job opportunities. اوكي opportunities. ايه؟ surprise. excellent. ندى؟ object. yes well done. محمد خالد، effect. excellent. عندنا بعد كده in addition. in addition in addition يعني بالإضافة إلى. businesses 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 يعني مشاريع تجارية. sold
solve solve يعني يحل، حل مشكلة مثلا أو حتى مسألة رياضية كده. plan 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 يعني خطة أو يخطط. situation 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 يعني موقف. expect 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 يعني يتوقع. festival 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 يعني مهرجان. washing machine washing machine يعني غسالة أطباق. مين آخر حد كان قال؟ أنا اوكي يبقى جنى. in addition in addition in addition محمد. yes excellent. محمد سامي. yes hey محمد سامي. business yes excellent. عبد الله. أيوة يا أستاذ موجود. صل excellent. ندى. بلين بلان بلان. yes well done. محمد خالد. situation excellent. جنى. expect well done. بعد جانا محمد سامي. expect محمد سامي expect لا دي قالتها جانا. festival yes well done. محمد عبد الله. washing machine yes excellent. كده عندنا ال irregular verbs الأفعال غير المنتظمة. أول حاجة think think يفكر أو يعتقد. thought thought think thought thought. طيب put up put up يعني يشيد أو يقيم. put up put up يبقى تلاتة زي بعض. put up put up put up. know يعني يعرف. ال key silent. know يعني يعرف. new known no new known no new known. تفضل يا مين. تفضل يا ايه. اوكي think thought thought excellent. ندى. put up well done. محمد خالد. no No new known. Yes, excellent. You have. Okay. ناخد grammar. كفاية كلمات كده. حلوة جدا ال grammar بتاعتنا. Present continuous tense. حابين تاخدوا grammar وتكملوا كلمات؟ ها؟ ناخد دراما اوكي عندنا الجرامر بتاعتنا present continuous tense دايما المضارع المستمر. مفيش اجمل ولا اطعم من كده. المضارع المستمر عندنا بيتكون من ايه؟ من 3 حاجات: subject و verb to be وال ing. subject verb to be ing. مين verb to be يا جماعة؟ مين يقول لي مين verb to be؟ ام وزار yes excellent. يبقى verb to be في المضارع اللي هما am و is و are. فقال لي عندي التكوين بيبقى كده: ال subject بتاعي لو I بياخد am، لو he أو she أو it أو أي فاعل مفرد بياخد is، لو you أو we أو they أو أي فاعل جمع بياخد are. okay يبقى I am he she it is you we they are. وبعديهم دايما ايه الفيرب مضاف ليه ing infinitive plus ing.
هلاحظ حاجة، ان ال verb to be وال ing دول ثابتين معايا في الزمن، مش هيتغيروا خالص، مش هنشيلهم ابدا، موجودين دايما، عشان ال ing جت بسبب ال verb to be، وال verb to be ده تكوين من تكوين الزمن اصلا، فبالتالي مش هيتشال خالص، فبالتالي ال ing عندها هتفضل قاعدة كل الحالات، الإثبات، النفي، الاستفهام. اوكي طيب اداني examples، قال لي ايه؟ I'm reading a story at the moment. أنا بقرأ قصة في هذه اللحظة. Look, he is playing tennis. انظر، هو يلعب التنس. We are learning English now. We are learning English now. إحنا بنتعلم English دلوقتي. هنلاحظ إيه في الجمل الثلاثة دول؟ إن هما بيتكلموا عن حاجة بتحصل في اللحظة اللي إحنا فيها، وحاجة مستمرة، يعني حاجة إيه، شغالة. تمام، يبقى ده تكوين ال present continuous tense. واضح؟ اه تمام. مين يدينا examples على present simple sorry present continuous tense جمل يعني؟ انا اتفضل. مثلا I am playing football. Now؟ لا لا، هو بص يا عبد الله، present continuous بيتكلم عن حاجة بتحصل دلوقتي. قلت بس I am playing football وهذا اه يعني، فانت بتبقى ايه، هتبقى قصدك ايه، حتى مش حقيقة دلوقتي يعني، ان هي دي حاجة بتحصل دلوقتي، حاجة مستمرة دلوقتي. اوكي تمكينه ومشي اوكي who else؟ تمام. تمام. تفضل. I play volleyball now. I play. I am playing. I am playing. Yes, excellent. تفضلي يا ندى. I am taking a lesson now. I am taking a lesson now. Yes, excellent. Who else؟ حد تاني Are you حابب miss? يقول؟ Yes. She is studying in a She is studying now. برافو يا جنى، excellent. أنا مسؤولها. تمام، يبقى كده Yes. Oh. I'm playing basketball now. I'm playing basketball now. أنا لاحظة إن الأولاد كلهم قاعدين يلعبوا، والبنات شاطرين وبيذاكروا. برافو يا ليديز، أحسنت. يبقى كده إيه، بنتكلم عن حاجة بتحصل في الوقت الحالي، تكوين فاعل verb to be ال ing. طب لما أجي أنفي، الجملة بتاعتي، اتفقنا قبل كده في الإنجليش بننفي إزاي؟ ها؟ ايه؟ نوت yes، هنحط not للأكزيلري فيرب، للفعل المساعد. مين الفعل المساعد اللي عندنا هنا؟ verb to be. yes excellent. يبقى احنا في الانجليش لما بنيجي ننفي عموما بنضيف not للأكزيلري فيرب، الفعل المساعد. طيب هنا في الزمن بتاعنا عندنا verb to be هو الأكزيلري فيرب، يبقى بالتالي هضيف not ل verb to be. بدل am تبقى am not، بدل is تبقى is not، بدل are تبقى are not. اوكي، وكل حاجة تانية في الجملة هتفضل عندي زي ما هي، مش هتتغير. فبقى عندي النفي بالشكل ده، السبجكت بتاعي اهو زي ما هو، verb to be منور اهو زي ما هو، ضفنا not بس دي الإضافة الجديدة اهو معانا، بعدين ال ing نزلت زي ما هي. يبقى في النفي عملنا ايه يا مس؟ ضفنا نوت بس ل verb to be. فقال لي she isn't listening to music now، هي مش بتسمع موسيقى دلوقتي. اوكي محمد خالد، انفلنا اول جملة دي بتاعت I'm reading a story at the moment. I am not reading a story at the moment. excellent. ارفعوا ايديكم يا جماعة. جنى انفي تاني جملة. أقول انفي تاني جملة اللي هي look.
He not playing now. He not. نسيتي حاجة مهمة. He is not. Yes, he is not playing tennis now. Excellent يا جنى. لحظة. ندى. إن في تالت جملة. We aren't learning English now. Yes, excellent. We aren't learning English now. فاهمين كلنا ازاي بننفي ولا في حد مش فاهم؟ اوكي، يبقى ده بالنسبة للنفي في present continuous tense. قال لي عندنا شوية ملاحظات على إضافة ال ING. قال لي لو ال verb عندي منتهي بحرف ال E غير منطوق، غير منطوق يعني قبله حرف ساكن، ايه اللي بيحصل؟ قال لي بحذف حرف ال E واضيف ING زي كلمة write، verb write، آخره حرف ال E غير منطوقة وقبله حرف ال T. عملنا ايه؟ حذفنا حرف ال E واحنا ضفنا ING، فبقت writing بالشكل ده. practice آخرها E غير منطوقة مسبوقة بحرف ساكن، حذفنا ال E وضفنا ING practicing. اوكي، قال لي طيب إذا انتهى الفعل بحرف ساكن مسبوق بحرف متحرك قصير، نضاعف الحرف الساكن الأخير قبل إضافة ING بشرط. الشرط يا مس إنه يكون مكون من مقطع واحد. يعني إيه يا مس مكون من مقطع واحد؟ يعني في حرف متحرك واحد بس في النص، زي swim آخره حرف ال M أهو، ده ساكن وقبله حرف ال I متحرك. الكلمة متكونة من syllable واحد. عملنا إيه يا مس؟ ضعفنا حرف ال M الأول بعدين ضفنا ING، بقت swimming بالشكل ده. طيب كمان مرة، ست آخره حرف التي، ده حرف ساكن مسبوق بحرف الأي حرف متحرك متكون من مقطع واحد، ضعفنا التي قبل ما نضيف الأي إن جي. طيب لو حرف الساكن مسبوق بحرفين متحرك مش حرف واحد، قال لي لا مش هيحصل أي حاجة، نضيف الأي إن جي عادي جدا بدون ما نغير حاجة. فيد بقت فيدينج، ويت بقت waiting، ضفنا اي ان جي عادي خالص من غير تغيير عشان هنا ايه عندنا two vowels not only one. طيب يا مس قال لي اذا انتهى ال verb ب i e تحول الى y قبل اضافة ال i ان جي، يبقى ال i e هنشيلها ونحط بدلها y بعدين نضيف ال i ان جي زي lie اخرها i e، حذفوا ال i e دي وضافوا y بدلها هي بعدين ضافوا ال i ان جي بقت lying. طيب تاي خيرها اي اي برضه، حسبنا الاي اي حطينا اي ان جي بقت تاينج. داي داينج، داينج طبعا يعني يحتضر، كل ما فيش حد يقعد يموت هيستمر في الموتين يعني، لا داينج يعني يحتضر. اوكي ده بالنسبة لإضافة الاي ان جي. في اي حاجة مش واضحة؟ لا اوكي، اي سؤال في الصفحة دي قبل ما نقلب؟ طيب عندنا بعد كده الاستفهام، ازاي نعمل yes or no question؟ مين فكرني في الانجليش عموما ازاي بنعمل yes or no question؟ باستخدام الفيرب باستخدام اي فيرب كده عادي ولا حاجة معينة؟ وحسب الفيرب لو فيرب تو بي على حسب الفيرب، اللي هو هنا فيرب تو بي، يبقى قصدك ايه يا محمد؟ اللي هو ايه الاكزيلاري فيرب، الاكزيلاري فيرب الفعل المساعد. يبقى دايما بنبدأ ال yes or no question في الانجليش بالفعل المساعد. مين الفعل المساعد اللي عندنا في ال present continuous؟ verb to be. ال verb to be. excellent. يبقى هنعمل ايه؟ هنيجي كده للتكوين وهنعمل cross، هنطلع ال verb to be بره وندخل الفعل جوه. يبقى دي الطريقة اللي عملنا بيها yes or no question، عشان هو لازم يبدأ ب verb to be. رحنا عملنا cross، طلعنا ال verb to be بره ودخلنا ال subject بتاعنا جوه، يبقى عندي الشكل ده am و is و are في الأول، بعدين ال subject، بعدين ال ing حبيبتنا هي لسه قاعدة مش هتمشي أبدا. فقال لي are they traveling to الأقصر next week؟ هل هما مسافرين الأقصر next week؟ كده نستنتج تاني استخدام لل present continuous، إن هو بيستخدم
في التخطيطات المستقبلية أو الترتيبات المستقبلية. Are they traveling to الأقصر next week؟ هل هم مسافرين الأقصر الأسبوع الجاي؟ بدأنا ب are أهو، وبعدين الفاعل they، بعدين traveling الفيرب مضاف فيه ing، بعدين باقي الجملة بتاعتنا. نرجع ورا، عبد الله اعمل لنا yes or no question على جملة I'm reading a story now. Are you reading a story? Are you reading a story? Yes, محمد سامي، تاني جملة اعمل لنا عليها yes or no لا we question. are لا اللي هي look. look he is playing tennis Yes. is he playing بس هي look الإجابة بلوك أصلا مش بيسألوا يعني هنقول مثلا is he playing tennis Yes, excellent. Is he playing tennis? آية، اعمل لنا آية في الجملة. Yes or no question. Yeah. We are learning. We are learning English now. Are we learning English now? Yes, excellent. برافو عليكي. في أي حد مش فاهم يا جماعة إزاي عملنا ال yes or no question؟ بس مش عارف. إيه؟ أنا لسه مش عارف. أوكي بصي يا جنى، إحنا عملنا إيه؟ عملنا cross، طلعنا verb to be بره am is or do، طلعناهم بره ودخلنا ال subject بتاعنا جوه. ليه عملنا كده؟ عشان عندنا في الانجليش ال yes or no question لازم ولا بد ان هو يكون بادئ بفعل مساعد، وهنا عندنا الفعل المساعد في present continuous اللي هو am و is و are، فعملنا cross طلعنا am و is و are بره ودخلنا الفعل بتاعنا جوه ونزلنا باقي الجملة عادي جدا. فهنا مثلا في اول example اللي هو I am reading a story عملنا ايه؟ عايزين نعمل cross نطلع am بره وندخل I جوه، بس احنا هنا هنعمل سؤال فأم بتتحول ل are و I بتتحول ل you، تبقى are you reading a story at the moment؟ احنا بس عملنا cross بدلنا بين verb to be و subject. اوكي اعملي لي يلا تاني جملة. He is screaming. He is playing. He is playing tennis. اعمليها لي يلا. Are you playing tennis? لا ليه جبتي R؟ قولي he is. هنعمل بس كروس يا جن، قوليها يلا. صوتك مشي. هي بلاين تنس he playing tennis. طيب فين الفعل المساعد اللي بدأنا بيه؟ يا جنى سامعاني يا جنى؟ سامعاك يا مش عارفة اجيبها لا هنعرف ان شاء الله. احنا عملنا كروس طلعنا verb to be بره ودخلنا السبجكت جوه، يبقى ايه؟ ايه؟ ايوه is he كملي. playing tennis Is he playing tennis؟ هل هو يلعب تنس؟ فهمتي ازاي اتعملت؟ طب اعملي اللي بعدها. we are We are learning English now. اعمليها yes or no question. Are you learning English now? Are ايه؟ Are you Are you أو are we عادي لو احنا بنتكلم Are we learning English now أو Are you learning English now؟ Yes. فهمتي ازاي اتعملت؟ Excellent يا جنى. آخر
آخر حاجة في الزمن في التكوين بتاعه يعني ال WH question. ال WH question يا جنى هنعمل ايه؟ قال لنا هننزل ال yes or no question زي ما هو كده، وهنحط قبله كلمة استفهام. فاحنا هنعمل الكروس بتاعنا، نحط ال verb to be أول، بعدين الفاعل، بعدين الفاعل، وبعدين ال ING، ونيجي كده في الأول خالص نروح نحطين ايه؟ حاطين question word كلمة استفهام. فبقى ال WH question كده كلمة استفهام، بعدين فعل مساعد اللي هو am و is و are هنا، بعدين ال subject، بعدين ال ING بتاعتنا موجودة زي ما هي. فقال لي when are you having a party؟ امتى عندك حفلة؟ when اهو كلمة استفهام، are فعل مساعد، you subject، having الفعل المضاف لي، ing بقت when are you having a party؟ امتى عندك حفلة؟ طيب نرجع ورا، اتفضل يا مين، اتفضل يا محمد خالد، اعمل لنا WH question على أول جملة. What are you reading now? What are you reading now؟ اشرح لنا عملت ايه يا محمد؟ جبت انا اللي هي WH question، بعد كده ال M هتتحول ل R، و U هتتحول Yes. ل I هتتحول ل U. Yes, well done، برافو عليك. بعدين نزلت ال ING عادي. جانا تاني واحدة. What is playing now? What is مين بقى؟ Playing. انت قلتي what is playing؟ نايس حاجة. بتسألي عن مين؟ فين فاعل؟ لا هنا he what is he playing now؟ excellent يا جنى. يبقى عملنا ايه يا جنى؟ اشرحيلي. حطينا أول حاجة الاستفهام كلمة، وبعدها الفعل yes المساعد، برافو والفعل بعدها excellent، بعديها ال ING. برافو يا جنى. ندى تريد جملة. مثل اللي هي بتاعت تعالي. Yes. We are learning English now. Yes. Are you learning English now? مس WH يا ندى. What are you learning now? What are you learning now? Yes, excellent. نعم يا مس. هو مس ينفع اطلع عشان اروح حصة عربي؟ Yes. احنا خلاص خلصنا. شكرا مس، تقدر تتفضل. مع السلامة. شكرا لله. سلام. كده يا جماعة وصلنا لغاية هنا. WH question. لغاية هنا كده. طيب وفي الكلمات أخدنا لغاية ال irregular verbs. وما فيش homework، ما حيناش ناخد homework النهاردة. ذاكروا كويس، هيبقى علينا ديكتيشن على الكلمات اللي أخدناها النهاردة. بكرة إن شاء الله بإذن الله. See you tomorrow. See you tomorrow. Goodbye. Goodbye. Goodbye.